یا غم میں نہ پزڑا او نہ خفگان دے زمان غم میں نہ پزڑا او نہ خفگان دے زمان تلیلا مکان تچ جانان دے زمان تلیلا مکان تچ جانان دے زمان یا غم میں نہ پزڑا او نہ خفگان دے زمان تلیلا مکان تچ جانان دے زمان راس کد کلم میں دیار سترگ نور تور کڑی راس کد کلم میں دیار سترگ نور تور کڑی خدای گود ککنس پشان تے اور بپ ما پوری کڑی یا خوگ محبوب نبی آخر زمان دے زمان خوگ محبوب نبی آخر زمان دے زمان تلیلا مکان تچے جانان دے زمان غم میں نہ پزڑا او نہ خفگان دے زمان تلیلا مکان تچے جانان دے زمان یا نبا و دنیا کا چرے دالو یا ہستی نوا نبا و دنیا کا چرے دالو یا ہستی نوا گر کا زلیخا ڈیرا یوسف پس غم گناوا یخکل مخدشا مہتابان دے زمان کل مخدشا مہتابان دے زمان تلیلا مکان تچ جانان دے زمان یا غم میں نہ پزڑا او نہ خفگان دے زمان تلیلا مکان تچ جانان دے زمان یا پہاغ سخت ورز چپاک اللہ تبا منت کوی پہاغ سخت ورز چپاک اللہ تبا منت کوی بخشش بعد امت غواړي د دوی بشفاعت کوي بخشش بعد امت غواړي د دوی بشفاعت کوي یا مالو سر پد باندې قربان دے زمان مالو سر پد باندې قربان دے زمان تلیلا مکان تچ جانان دے زمان غم میں نہ پزڑا او نہ خفگان دے زمان تلیلا مکان تچ جانان دے زمان یا خادم چ دیار سنگ دا شیرنا جوڑ ولے ماں خادم چ دیار سنگ دا شیرنا جوڑ ولے ماں یا پخوا کی د حضور چ ورتش پہ سبا کولے ماں پخوا کی د حضور چ ورتا شپے سبا کولے ما دغ پزړګي اولوي ارمان دے زمان دغ پزړګي اولوي ارمان دے زمان تلیلا مکان تچ جانان دے زمان غم میں نہ پزڑا او نہ خفگان دے زمان تلیلا مکان تچ جانان دے زمان تلیلا مکان تچ جانان دے زمان اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ وصحبہ